حب ءِ کور ءَ یک مردمے ڈبتگ ءُ بیران بوتگ۔ کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ، آہاں کاروائی کتگ، لاش کور ءَ چہ کشتگ، سول ہسپتال ءَ سر کتگ۔ وزارت پیٹرولیم ءِ بنشون ءَ گوشت کہ پاکستان پیٹرولیم مصنوعات ءِ اسٹوریج گیش کنگ، معیشت ءِ مھکمی ءِ واستہ گوادر ءَ مزنیں آئل ریفائنری جنگ بیت۔ آئی ءِ تہا سعودی عرب ءِ نیمگ ءَ چہ 10 ارب ڈالر سرمایہ کاری گمان اِنت۔ اے مزنیں منصوبہ ءِ درچ ءَ سعودی عرب ءِ کمپنی آرامکو پاکستان کمپنی ءَ گوں گوادر ءَ ہوار تیوگیں ملک ءَ روزگار ءِ بازیں موہ ودی کنت۔ کوئٹہ ءِ دمگ ہزار گنجی ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ چار سبزی بہا کنوک بیران۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی چہ ہزارہ برادری اِنت۔ ویل ءَ پد ویل ءِ ہلاپ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ مغربی بائی پاس ٹریفک ءِ واستہ بند کتگ، چرشی ءَ پد مہلوک جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ہزار گنجی ویل ءِ نوٹس زرتگ، وزیر داخلہ ءُ آئی جی پولیس ءَ چہ رپورٹ لوٹ کتگ۔ سروزیر ءَ ویل ترندیں لبزاں ایر جتگ، ویل بزدلانہ کاروائی قرار داتگ، گوشتگ اے رنگیں ویل ہچ وڑ اوپار کنگ نہ بیت۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو سول اسپتال ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ ہزار گنجی ویل ءَ ٹپی بوتگیں مردمانی عیادت کتگ، آہانی کہول ءَ گوں گند ءُ نند کتگ۔ میر ضیاء لانگو ءَ گوشتگ، ٹپیانی علاج سرکار ءِ ذمہ داری، اگاں ضرورت کپت کراچی ءَ ہم سر کنگ بنت۔ پاکستان ءَ ایران ءِ سفیر رضا میری مقدم ءَ گوشتگ، اسلام آباد مذاکرات پائیدار سفارتی فریم ورک بنیاد ایر کتگ۔ اسلام آباد مذاکرات ایوک ءَ یک ایونٹے نہ بوتگ، بلکیں یکشل ءَ عملی۔ آئی ءِ سرا سوشل میڈیا ءَ داتی بیان ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر ءَ نیک نیتی ءِ سرا گامگیج زرتگ، ما آہانی منت گریں۔ اسلام آباد ءَ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ گپ ءُ تران بے سوب بوگ ءُ امریکی صدر ٹرمپ ءَ ایران ءِ بندش ءِ جار جنگ ءَ پد تیل ءِ نہاد برز کتگ۔ میان استمانی رپورٹ ءِ ردا عالمی منڈی ءَ خام تیل ءِ نہاد 9 درسد ءَ گیشی بوتگ۔ امریکی اخبار وال اسٹریٹ ءَ امریکہ ءُ ایران گپ تران بابت ءَ مزنیں دعوی کتگ۔ رپورٹ ءِ ردا ایران ءَ گوں سفارتکاری دروازگ پچ ءَ بوت کہ لھتے روچ ءِ تہا دوئیں ملکانی نیام ءَ گپ ءُ تران دومی بار بیت کنت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 24 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر 37 ڈگری سینٹی گریڈ بیگ ءِ گمان اِنت۔